جيلجان سفره اور تي كي ميشتي بلبل شي ودر عمر بڑا گیم سے شروع کر لے او پہ دوست لا ریکمنڈ دادا میں نمبر ڈیلیٹ کر میں دا بقلا باین راضی کنا دا غفلو شوری ابھی بقلی کو ما دا جام دیو دا پما سبڑ کے یار میرا جو دا بڑا گین ہے وہ نو نو اے کیسے میرا راویر کنا اول کیم داری سی او بیا اچھا ویڈیو نہ کولا سر کی دا خندا خبر ہے دا گو کرکٹ کی دا شین نہ خی دے مل گئی وسان دا بھائی کو نہ مانو مو کرتا خدا یو راؤنڈ دو جیتو یو راؤنڈ وائر وائر اٹائی شو کنا اٹائی شو وائر میرا جا اٹائی شو تین بال بار رس بات راستے چار ایک بال تین خیر مو بتاس خبرو توسس ما خام ما خواد